سلام زي خبركم تخاتلتي بين تيفي نلومي إسرائيل أبقازا ختكايرو زلها وتدرو سرحيت أو شمت قازا زفتم مريتها ورار غزا هنزكيد ناي كتماهو زتغال كم زخون نزيعو زعابيه الكيد كم زختلن تنتنتي يردو زبل دهاساس نابهم كنبلوينام كسافت سامي مدباتنا مسانا ختصحنو اندحاتتنا سابسكرايب كونه ناي دول ملكت بمتوا سدرانا نقطخونو بأخبروتن حتىكم سنايت عنحوت مرحة إسرائيل نحماس كاب هجت مدري خنمسسو مخانم كفكرون كلهم كعزا خمتي تسنحتو كمزتغطل يقلصوم قدام منستر بنيامين نتانياهو تواقعته تعطو جله قبل الإسرائيل بزكايدو أرمنو متقعتين للشحن 407 دحرم قتالهم كل آبال حماس موت سبي قبل أتنكيغيوم علامة سرحت اتي سيفي حاتين بزبل زفلت وفريم كابتوم كرم حجي اب قازاز تخيلو هو تدروي وفرتات ازيو زعبي علامة زلو يمثل جنزي قبراوي هو تدروي تلقوديو اززتي بخميك فتسمو يخولو زبلقن زي تملسة حنك اللي تايوم اوش متقازاز فتسمه مريتاوي ورار غزا زكير ناي كتما وق زتقالو الكوينوم قبل علي السيفيلاوي هزبي عبي حرقاتات كسعب يسقم درو متقعت عير لعلي كلتشين شوعات تيميتن سبات قتلون لعلي 400 شح سبات دما كاب جزءهم تمزابيلهم يركبهم اتوتادرا وحيلي املا غزا ابزيت فلت بوتاتات جهوز تتحزو استات 209 قديات ناي مدحان توساخي امام اللوم حلقات اغلال ستاف حيلتات مكل خال اسرائيل IDF هيرزي هالفيم حماس كدمسس مخانو التحساسي واللوم أبقازان زركب بوليتيكاوي حلافيو دما فليو تغيسويوم جن داري 16 عامتات عامت زملؤه محدر حماس كازا انتاي كتمثل كم زتخيل ناي موداتا رأي اللوديو أي فلتنيوم إسرائيل لنفس وكف أبال حماس كتعنو تخيل يتمثلن معناتو ناي أخراري اسلمنا حساب يبل وتدراو تنتاني أمير بار شالوم كاب راديو سراويت إسرائيل جن كأم داقماي نابسرح خمزي من لس بستخالة كامتن كتداخمو تخلي خايبل إسرائيل مس حماس 4 وقات أكايدا متقعت روكيت دون بالز قبرتو كله فتنتات دما فشليوم وهبقال ليتنان كونريل جوناثان كونكريس أموداتا زكوينات حماس دحر دقيم نسيفيل إسرائيلاويان سقات ناي مخان وي نمقتال زخيل وتدراوي عغمي كلو يبلوني اليوم اتتوتينو زلو تدراو سرحيت مسمرو كسحتو زخولو بزوحات روحيتات هاللوم أتوكم في حماس برغيد عزيدن القاسمن نمتقعت إسرائيل تداليو كخون يخليوم نتاقو أطوارات تداليوم كون يخلوم دبياتات دما مدب تتحيزلوم كخون يخل نتي علولون سفحين مربب هقلريها تتكيموم نحيلتات إسرائيل كتقعو يخليوم أبكلتشن 14 بطولونيتات أقار سراويت إسرائيل بتسأرة تانكتات نتوقتي سنايبر دبيان كبير كساراتات خقات مومن كلهم أب سميناو كباب كتما غازة بستخيل وج أمايت سيفيل مويتوميوم إسرائيل كاب سميناو حوسيه مدربدا غزة 1.1 مليون فلسطينيون كوتسو زحتتتلو حد مخنيات زيوم إسرائيلاويان اتخوينات أوارح خوصد كم زغيل متنقغتات وهيبوم علوم أستاد 360 شح أور سراويت دما أبتتنقغ قمزلو تبصابات يحبروم اتحطوم إسرائيل علماوي تغطي خيتا قبر الله كسام معاس سرحيتات كتقصل تخيل زبليوم كازا بقلطف سيول تخون كم زلات كال سدتنياتات حبرات هاقرات أتنقيقيوم قصر زمتو بقلطف يوسخ علوم كرماي حيلي إلكتريكن ندادن تقاريصوم حجد ما فرق هزبي كاب سفيح خوابيتات كهدم ينكرولهم منقستن وتادراتن دقف محبرسب عالم زلوم كوينو يسمعهم انتو حدا مرحتي مقراباويان اتفلسفنا بزوح نسلف اخول جزي قلنا زبل يبل حدا خابتون فلوطات غازطنياتات صتا سليان اسرائيل يوسي ملمان ينوحي يحصرغن محزوت اسرائيل مسليه بطميت زساقيو سبات انتريوم ايدوم كم زسحبو يامن بزوحات كافتوم جوز تتحزو اسرائيلاويان كوينوم
ኣብ መንጎኦም ግን ብዝሕ ዘለዎም ናይ ወፃኢ ዜጋታት ድርብ ዜጋታትን ስለ ዘለዎም ኣሜሪካ ፈረንሳን ዓባይ ብሪጣንያን ሓዊሱ ካልኦት ሓያሎ ሃገራት ኣብዚ ስርሒት ምስታፎም ኣይተርፍን እዮም ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ፈረንሳ እስራኤላውያን ስድራቤታት ንዝፈትዎም ሰባት ናብ ገዝኦም ከምጽእ ምዃኑ ቃላት ኢሎም ፈረንሳ ደቃ ፈጺማ ኣይተሓድግን ኢሉ ብኻልእ ወገን ዕጫናይቶም ጆዝ ተታሓዙ ሰባት ክሳብ ክንደይን ወታደራዊ ውጥን ክጽልዎ ምዃኑ ንጹር ኣይኮነን ኣብ ልዕሊ መራሕቲ እስራኤል እውን ውሽጣዊ ጸቕጢ ፈጢሩ ዘሎ ጉዳይ እዩ ኣሚር ባርሻሎም ነቲ ኩነታት ምስቲ ኣብ 1972 ኦሎምፒክ ሙኒክ ዘጋጠመ መጥቃዕቲ ክነጻጽሩ እንከሎም ሽዑ ፍልስጤማዊ ዕጡቕ ንእስራኤላውያን ኣትሌታት ኣብ ትሕቲ ቀይዲ ብምእታው 11 ሰባት ቀቲሉ እዩ ኣብቲ መጥቃዕቲ ዝተሳተፉ ኩሎም ንምድላይን ንምቕታልን ስርሒት ከም ዝጀመረን መንግስቲ ንኩሎም ብድሕሪት ጭውያ ዘለው ካድኖም ከም ዝደሊ ይኣመን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ቃዛ ተታሒዞም ዘለው ብዙሓት ሰባት ምድሓን ኪኖ ኮማንዶታት ኤሊት ኣሃዱ እስራኤል ክኸውን ይኽእል እዩ ሓማስ ድሮን መጥቃዕቲ እስራኤል ከም ምላሽ ካብቶም ጅሆ ዝሓዞም ክቐትል ምዃኑ ኣፈራሪሕሎም ኣብ 2011 እስራኤል ን5 ዓመታት ብሓማስ ተታሒዙ ዝነበረ ጊላድ ሻሊት ዝተባሃለ ወታደር ንምፍታሕ ልዕሊ 1,000 እሱራት ፍልስጤማውያን ክትፈትሕ ተገዲዳ እያ እስራኤል ግን ቅድሚ ብዝሕ ዘለዎም እሱራት ምፍታሓ 2 ግዜ ክትሓስብ ክትገደድ እያ ምክንያቱም ሓደ ካብቶም ኣብቲ ምልዋጥ ነፃ ዝኾኑ ሰባት ያሕያ ሲንዋር ኮይኖም ካብ ሽዑ ጀሚሩ ኣብ ቃዛ ፖለቲካዊ መራሒ ሓማስ እዩ ዘሎ ብኻልእ ወገን ድማ ካልእ ንውሓት ግዜን ውፅኢትን ናይ መሬት መጥቃዕቲ ክጽሎ ዝኽእል ነገር እንተሃልዩ ጎረባብቲ እስራኤል ዝህብዎ ግብረ መልሲ እዩ ካብታ ምስ ቃዛ ትዳወብ ድሮ ብመሰጋገር ዶብ ራፋሕ ኣቢላ ሓገዝ ክፍቀድ ትደፍእ ዘላን ግብፂ እናወሰኸ ዝኸይድ ጠለባት ከጋጥማ ይኽእል እዩ ድሕሪ ወታደራዊ ወፍሪ እስራኤል ስዒቡ ቃዛውያን ብዝተሳቐዩ መጠን ግብፂ ዝያዳ ጸቕጢ ክገጥማ እዩ ንፍልስጤማውያን ሕቋ ከም ዘይትህብ ፍሉጥ እዩ ይብል ኦፊር ዊንተር ካብ ኢንስቲትዩት መጽናዕቲ ሃገራዊ ድሕነት እስራኤል እዚ ግን ክሳብ ካይሮ ብጅምላ ቃዛውያን ናብ ግብፂ ክሰግሩ ምፍቃድ ወይ ድማ ኣብ ክንዲኦም አንጻር እስራኤል ወታደራዊ ስጉምቲ ሙሳድ ከም ዘይከይድ ይኣመን ኣብ ሰሜናዊ ዶብ እስራኤል ትርከብ ሊባኖስ እውን ነቲ ኩነታት በቀረባ ትከታተሉ እያ ዘላ ክሳብ ሕጂ እስላማዊ ዕጡቕ ጉጅለ ህዝቦላህ ዝተሳተፈ ሓያለ ስግረ ዶባዊ መጥቃዕታት እኳ እንተገበረ አንጻር እስራኤል ሓድሽ ግንባር ናብ ምኽፋት ዝበጽሕ ግን ኣይኮነን ቀንዲ መዋሊት ህዝቦላህ ዝኾነት ኢራን ድሮም አንጻር እስራኤል ሓደስቲ ግንባራት ክትጅምር ምዃና ተፈራርሓላም ኣብ ሰሙን ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣብዛሃቦ መጠንቀቕታ ንዝኾነታት ከምዝምዙ ንዝሓስቡ ሃገራት ወይ ከዓ ንዝኾነ ትካላት ሰብ ሓንቲ ቃል ኣለኒ ከይተሓስቦ ኢሉ እዩ ነዚ መልእኽቲ ንምጉላሕ ክልተ ነፈርቲ ኩናት ዝፃዕና ዓርሞሽሽ መራኽብ ሓይሊ ምስ ጭፍራታትን ናብ ምብራቃዊ ማእከላይ ባሕሪ ከጸግዕ ኣዚዙ እዩ እስራኤል ኣብ ቃዛ ናይ መወዳእታ ሽቶ ኣኸ እንታይ ክኸውን እዩ ዝብል ግን ዘይተመለሰ ሕቶ እዩ ዘሎም ሓማስ ብዓብዩ እንተዝዳኸም ኣብ ክንዱ እንታይ ምተፈጥረ ዝብል ሕቶ መልሲ ይብሉን እስራኤል ኣብ 2005 ሰራዊታ ብኣሻዕ ዝወፀሩ ሰፋሮ ዜጋታት ካብ ውሽመት ቃዛ ኣውፅያ እያ ከም ጎባጢት ሓይሊ ክትምለስ ዝኾነ ዕላማ ኣይከለዎን እዩ ኦፊር ዊንተር ኣብ 2007 ብሓማስ ካብ ቃዛ ዝተባረረ ወግዓዊ ኣፍልጦ ዘለዎ ብማሕሙድ ዓባስ ዝምራሕ ምምሕዳር ፍልስጤም ቀስ ብቐስ ንኽምለስ መንገዲ ክኸፍት ከም ዝኽእል ይኣመን እቲ ዕጡቕ ዘይኮነ ምምሕዳር ኣብዚ እዋን እዚ ንገለ ክፋል ምዕራባዊ ገማግም ሩባ ዮርዳኖስ ይቆጻጸራሎም ግብፁን ዝያዳ ከምዚ ዓይነት ማእከላይ መርገጺ ዘለዎ ጎረቤት ምተቐበለት ይብል እቲ ዝዓነወ ትሕተ ቅርፂ ቃዛ ኣብ መወዳእታ ከምቲ ድሕሪ ቀዳሞት ውጉኣት ዝነበሩ መንገዲ ዳግማይ ክህነፅ ክግደድ እዩ ቅድሚ መጥቃዕቲ ሓማሱን እንተኾነ እስራኤል ወታደራዊ ከምኡን ሲቪላዊ ረብሓ ክህልዎም ዝኽእል ኣቑሑት ናብ ጋዛ ከይኣቱ ጽኑዕ ገደብ ነይሩ እዩ እስራኤል ካብዚ ዝኸበደ ገደብ ክትገብር ክትደልያ ንማሕበረሰባት እስራኤል ዝያዳ ውሕስነት ንምሃብ ምስ ቃዛ ጽኑዕ ሓጹር ክህሉ ጻውዒት ቀሪቡሎም ሓላፊ ኣገልግሎት ውሽጣዊ ጸጥታ ሽን ቤት ነበር ዮራም ኮሄን ነቲ ጸንሐ ሓጹር ዝትክእ 2 ኪሎሜትር ዝንውሓቱ ጽኑዕ ሓለዋ ዝግበረሉ ዶብ ከም ዘድሊ ይኣመን ውፅኢት ናይቲ ኩናት ዝኾነ ይኹን እስራኤል ተመሳሳሊ መጥቃዕቲ ዳግማይ ከም ዘይፍጸማ ክትረጋግጽ ትደልያ
ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮ መደብ እዚ ነይሩ። ደጊምና ምሳና ብምጽናሕኩም ብልቢ ነመስግን በብዘለኹሞ ሰላም